سرتيون سڄي سڃ متان ڪا مون سين هلي. سرتيون سڄي سڃ متان ڪا مون سين هلي. پاڻي ناهي پنڌ گهڻو اڳيان راء رڳي رڃ. متان مري اڃ ڪا ڏي پاراتو پرينء کي. ٿر جتي پيئڻ جو پاڻي اڄ به خواب بڻيل آهي. ڪاري سون ۽ هزارين قدرتي نعمتن سان مالا مال اسان جو ٿر، جتي صديون گذرڻ کان پوء به ماروئڙن جي تقدير بدلجي نه سگهي آهي. هن ڌرتيء تي رهندڙ مارو ماڻهو، جهنگلي جيوت ۽ جانور پنهنجي وجود جي بقا جي جنگ وڙهي رهيا آهن. ڪروڙين روپين جي بجيٽ سان ٺهيل آر او پلانٽ به بي لاڀ بڻجي چڪا. ٿر بدلائيندو پاڪستان جهڙن وڏن وڏن نعرا هڻندن کي شايد اها خبر ناهي ته ٿر جو مارو ماڻهو اڄ به هزارين ۽ سوين فوٽ زمين جو کارو پاڻي جر جو کارو پاڻي پيئڻ تي مجبور آهي. بس اسان ٿريا سدائين آڪاس ۾ ۽ اڀ ۾ نگاهون ڪري پنهنجي پاڪ پروردگار کان دعا گهرندا آهيون ته اي منهنجا الله سائين اسان ٿرين جي حال جي مٿان رحم ڪجان.